سلامتی مہرواناں، ہر کجا ئے شادان بات ئے، وش و وشدل بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ سنگتاں، دنیا ءِ تہا ازمکار ءِ، آرٹسٹ ءِ، تو آرٹسٹ لبز ازمکار ءَ چہ ازم ءِ ہر ہما پڑا چہ انسان تعلق داروں کہ کیا ازم ءَ چہ وابستہ آں، ازم ءَ گوں گون آں، ازم ءَ گوں ہمگرنچ آں۔ آ چاہے منی وڑے یک فلم آرٹسٹے بی یا تھیٹر آرٹسٹے بی یا قلمکارے بی یا ڈائریکٹرے بی یا رائٹرے بی یا کیمرہ مینے بی یا اسکیچ آرٹسٹے بی یا کجام بھی ازم ءِ یک تک و پہناتے چہ تعلق بداری آ ازمکارے گوشگ بی۔ اور ازمکار سنگتاں چاگرد ءِ آدینک بنت، ایشی ءَ منا گوشگ ءِ ضرورت نہ، ایشی ءَ ما شما دراست سرپد ایں۔ ازمکار ہر یک چاگردی ءِ بیک بون ءِ حساب ءَ بنت، آئی ءِ ریڑھ کی ہڈی ءِ کار ءَ کننت۔ ازمکار ءَ اگاں چاگرد ءَ چہ تو بکش ئے، آئی ءَ چاگرد ءَ چہ جتا بکن ئے، گڑا چاگرد یک مردہ چاگردے جوڑ بیت۔ آ چاگرد ءِ وجود ہچ نہ بیت، پرچے کہ آئی ءِ سرین ءِ ہڈ ہما ازمکار آں۔ آ ازمکار چاہے کجام ہم ازم ءَ آ بہ بیت، چاہے اسکیچ آرٹسٹے بی یا شاعرے بی یا گلکارے بی یا کہ کجام بھی بی، بلے ازمکارے بہ بیت۔ انچو کہ سکیں مزنیں رائٹرے گوشگ ءَ، اگاں یک چاگردے ترا تباہ و برباد کنگی ایں یا چاگردے ترا سرا قبضہ کنگی ایں یا چاگردے ترا درپدر کنگی ایں یا قوم ءَ ترا عذاب و وار کنگی ایں، تو گڑا آئی ءِ دراہیں ازمکاراں بکش و آئی ءِ ازمکاراں درپدر بکن، آئی ءَ ازم ءَ چہ دور بدار۔ ازمکار ءِ ارزشت، ازم ءِ ارزشت سک باز دنیا ءِ تہا۔ ہما دنیا ءِ تہا کہ مردم انقلاب آورتگ، ہما دنیا ءِ تہا، ہما ملکانی تہا کہ قوم ءَ انقلاب آورتگ، تو آ انقلاب ازمی صورت ءَ بیتگ انت۔ من سرپد باں ازم چہ توپک ءَ، ازم چہ آس و ٹوپ ءَ گیشتر طاقتور تریں۔ اگاں کسے ازم ءَ بزانت تو ازمکار ءَ بزانت۔ سنگتاں، ہر ہما چاگرد ءِ تہا کہ اودا سکی بہ بی، اودا بندیگ کنگ بہ باں مردم، اودا بندیگ بہ باں مردم، مردمانی سرا حالات بیایاں، مردمانی سرا جبر بہ بی، مردم وتی گپ ءَ تچک و راست گوشت مہ کناں، گڑا آ چاگردانی تہا ہر مدام، آ چاہے کجام بھی انڈسٹری بہ بی، کجام ہم دنیا بہ بی، تو آئیں ازم ءِ سہارا زرتگ، ازم ءِ سہارا زیرگ ءَ پد آئیں یک تھیٹرے لکھتا یا فلمے لکھتا یا شعرے لکھتا یا اسکیچے بنائینتا۔ یا وڑے وڑ ہرچی کہ کنگی بیتا، ازم ءِ صورت ءَ آئی وتی میسج کنوے کنگ کوشش کتا کہ ما انچو بزگیں یا ما انچو خوشیں۔ مطلب ازم ءِ بذریعہ ازم تو وتی ہر یک چیزے شر و حراب ءِ، وشی ءِ، زاری ءِ، سکی سوری ءِ پیش داشت کنے۔ گوستگیں روچا ما یک فلم چارتگا چکبر۔ تو فلم کسانیں فلمے ءَ، اگاں من غلط مہ باں، ایوک 4 منٹ فلمے ءَ، تو 4 منٹ ءِ تہا آیاں وتی زندگی ءِ حالات، وتی چاگرد ءِ حالات بیان کنگ ءِ کوشش کتا۔ شوقیں فلمے ءَ۔ اگاں فلم ءِ قصہ ءِ سرا گپ بجنیں تو قصہ حالاتانی سرا، سمبولیکل قصہ ءَ، تو آئی تہا وتی حالات بیان کنگ بیتگاں۔ لبز چکبرا چہ مارا سما بیت۔ یار، اے فلم منا دوست بیت۔ بلے مسئلہ اش کہ دوست بیگ ءِ لہتے وجہ ہم استاں، لہتے وجہ نیستاں ہم۔ دوست بیگ ءِ یک وجہ اش انت کہ وتی مسئلہ ءِ حالات بیان کنگ ازم ءِ تھرو ءَ، اے سکیں شوقیں کارے۔ ایشی ءَ من و تو دراہ بکنیں۔ ایز اے ازمکار وتی چاگرد ءِ ہر شری و ہرابی ءَ ما دیما بیاریں۔ اے فلم چکبرا پد منا محسوس بیت۔ اور دومی اش سمبولیکل۔ ہرتے کہ سمبولیکل چیز ما کاریں تو سمبولیکل چیز ءَ چہ مراد اش کہ ما بزانیں کہ ایشی منطق، ایشی متا، ایشی معنی چی۔ انچو کہ دنیا تہا ہپت کلر بنت تو ہر یک کلرے وتی پہچان بنت، وتی رنگ بنت، و ہم رنگانی ابید کبھی آیانی وتی یک پہچان الگ بیت کہ اے کلر اش انت، زرد اے معنی ءَ داں، سور ایشی ءَ، شنز ایشی ءَ، گلابی ایشی ءَ، پلانا، پلانا ایشی ءَ۔ تو یک کندیلے کہ ما روک کنیں، ما اے بزانیں کندیل چی ءِ سمبل انت۔ ایوک سمبل یک مہ بی، یعنی کہ لٹ ءِ سرا چار پچ بندیں کہ ما اے وڑیں سمبل ءَ پیش داریں۔ ہما سمبل ءَ کہ مردم سرپد مہ باں، آ سمبل سمبل ءَ گوشگ نہ بیت۔ ہر ہما سمبل ءَ بنائیں یا کہ آئی مردم سرپد بہ باں، آئی مردم ساری دیستا سمبل زانت کہ ایشی چی ءِ نشانی، یا کہ مردم نہ زانت تو انچیں سمبل ہمچو مشہور بکن، مردم اے سمبل ہمائی نام ءَ زانگ شروع بکن۔ تو اوورآل فلم چکبر شوقیں فلم ءَ، کسے نہ چارتے ایشی بچارے۔ قصہ ءِ سرا گپ من جناں کہ کسانیں کسانیں شارٹ فلم ءَ، اگاں ما قصہ ءِ سرا گپ بجناں گڑا ایشی چارگا مزہ نہ اتیں۔ سلامت بات۔